السلام عليكم الكيب، شو تكونوا بخير وعلى خير. جولة جديدة في عنابة في العادة على ميساجور. نحن بينا نصوره في الايلان ومو نطعو الشعب، بينا من العقار وحنا نطعو الشعب. مش كاين لدى شوية سيكيراسيون الكيب. حبيت برك ان نوضح واحد الفكرة كنا جماعة ما عم بلهمش، كنا نقرأ في الكومنتات على روتر تاع الفيديو. الفيديو اللي يدير 24 باهي يتحط، باسكو طلعنا في لاكاليتي تاع الفيديو. قبل كانت نخدمو بال اتش دي، درك انا قاعدين نخدمو بال 4K. 4K طالع خلاص، 4K صح صح، ما لاكاليتي طلعنا فيها ماكسيموم. يكون في شيء ولا يهز اكثر. قبل كنا الفيديو كان يهز 15 جيجا، فهمتني 14 16. برك في شي الفيديو تاع النهار ولا فيه 40 جيجا. بعد تبعتها في الجزائر راك تطول صحيح، فهمتي. العبد يعلم ربي العبد كيفاه قاعد يدير باش يقدر يعقب الفيديو في نهار. ثم ولا كاين روضار بالنهار راك شايف تاع اليوم يتسيب بشغل في الليل، موضوع في الليل. والناس اللي تحب اللي والفوا شغل الفيديو في النهار هذيك، طبعا انا لاشين تاعي لايف كل يوم كاين لايف. عندنا با لايف اللي محطوطه في الديسكريبسيون نورمالمون في تاع لاشين تلقاها محطوطه. ثم تمك كل مش هاك في لايف ديريكت، شنو هو لاكاليتي تكون طايحه. لاكاليتي تاع اللايف مش كيما تاع الفيديو مونجستري 4K الاخرى. برك هذه بركه باسكو تفايل كنت تقرا في الكوموندير تاعو وابارامون مش فاهم. هذه فهمت صحيح الحكايه وشي نديرو دورة على سي إبراهيم أماكن والو، نرجعو نجيب الكور ونتبعو ما العمل كل مرة ونجيب الكور. بوفيتون رجعت بقوة سلاحة خير ربي. يعني مش ملك باباهم، يعني ماهيش ملكية، يعني مش مخلصها تاعو يورثوا فيها يجوزوا. فإذا اللي راه معمر الدار هو اللي راه يخلص تكرارها، هو اللي يخلص تكرارها الآن اللي يجي يسكت. هذه واحدة. فالدراري ما يغيرهمش الحال مادام أمهم حية. هي حاب لكان خوهم هذا يخلص تكرار راه يسهل. ولا كان هما ساكنين وعلاش ينافس خوه؟ وهذا باقي ستين غوش متزوج وكذا وعلاش ينافس خوه؟ ولا كان القانون ما يسمحش. يقول بلي الورثة كل عندهم الحق في الإيجار. شو يقولوا شو هذا يسكن راح تموت انتوما وتموت هي ويموت هما يبدو انه كان عين امهم هي زوجة بتساعد هي فاهم. هما قالت لك كاين بعض الخاوة مش عجبة منها،
راه يروح يموتوا الكل ويخليوا الدار عليك وشكون يجي لك يطيحها. نعم احنا ما نخسروش والدين على مجال الحيط. الشيخ فضها لي ضربه واحده راح يموتوا الكل. صح ولا جبارة لست رمز العيب هذه الحاجة فانية. لا وراح وماتوا غريب الأرض سيدك الناس اللي العفش تفهمني. أنا نعرف دور في مدينة عنابة دور بقات خالية مشيدة الله الله يبقى عليكم الست بقات غلوات فبقات رايبة تسقسين الدار وش قالك حاجة حاجة راه الدار تاع فلان من وراك ما تفهم ما تفهموش قاعد يقلك يا سيدي وش ربحوا منها مك. احنا ما نخسروش بعضنا على جنب أمور خاصة الوالدة نقول لها الوالدة حي وكان جاو الخوف بعضهم نقولوا خويا روحوا للشرع هذه أمكم كذا صح تدخل أمكم تقول لها ما نديريش كان جاو الملك لا بالكم صح يعني الملك عندها ملك ما عندهاش حق الصرف يعني عندها الثمن نتاعها فقط. أما ما دام الدار ملك الدولة والدولة هي تخلصوا عندها الإيزاء ما بقاتش ملك الله أعلم والشيخ الله أعلم والله أعلم. تسأل يعني عفة الرحمن عن إذا كان هناك تحفيظ القرآن الكريم للنساء في مسجد جدة. يا الله صلي على سيدنا محمد فيها مساجد الكل فيها مساجد الكل فيها وجهة النساء ناشطة ما شاء الله نعم موجود في الحي المتطوعات والمرشدات الدينيات اللي قائمات على هذا الموضوع موجود يعني النساء والمحو الأمنية موجود كل شيء الحلقات في القرآن الكريم موجودة في جهة النساء في كل المساجد موجود. أتمنى نستقبل أفضل مكالمات ونظرا في الوقت كان سيرة السلام عليكم شيخنا نتمنى أنكم تدعيوا إلى عائلة سبت عاصفها رب العائلة وكلهم يعني أفراد العائلة يريدون الدعاء من فضلكم يعني تدعوا لهم شيخنا لكن قبل ذلك والدعاء لجميع المسلمين هذه مكالمة سلام الله عليكم مرحبا سلام عايش في الوقت صباح وفجأة إذا أصدق أخبركم عن سؤال عن التحفيل الميت نعم يعود بالكورونا هذه كل اجتهاد فقط جميع العفو الحيد بس بالمرضى هم الكورونا والمتوسات حتى المرضى وعطى باقة لدفع موضوع ربي عايز يعني اللي بعضيه مستيسة في الأرض يعني تبديلوا الوقاية على كورونا ولو هما بعد يلوثوا يجيبوا الأوراق يعني وحاجيكم يفتحوا في الأرض يعني دي لازم تكون ثقافة أكيد شكرا على الأرامل وعيشكوا الكل يزيدونا في الملحة يعني تتريا وتغيير يعني أول جانبي رحنا بوطينا ودرنا اجتهاد وبعد المنتخب كما أول جانبي زادونا في الخبز يعني ده هو بداية ملاحة إن شاء الله تكون الروح المقبلة شكرا جزيلا إن شاء الله قولي أموركم في الاختلاف تحليل على هذا الروح سؤال تكون مين وإحنا عندنا فتوى لجنة الوزارية نعم لجنة الوزارية حدثت في هذه المسألة وعندنا فتوى مفادها أن تغسيل الميت هذا بوجه خاصة إذا خشينا من العدل أما إذا كان فيه الوسط التي يقي بها نفسه المغسل فجائز تغسيله إذا شفنا باللي ما كانش الوسط وما قدرناش وما قدرش نحافظوا على الحي ويقي غسل الميت فيدفن الميت دون تغسيل ولا شيء في ذلك المسألة واسعة إن شاء الله وإن كان بعض الجمعيات الحين بالمناسبة راهم قايمين على تغسيل الموتى حتى بكورونا يوفروا يعني اللباس الخاص وكمامة إذا وفرت اللباس وراح طاط الإنسان للعدوى يجوز تغسيل إذا ما قدرناش ندفنوه بلا تغسيل وجائز ما كاش أشياء. نعم مواطنة يبدو أنها سألت وهكذا ما انتبهتش إلى سؤالها وتقول جاوبوني رجاء تقول كيف يكون الدعاء بين الأذان والإقامة بمعنى آخر مدى يعني نعم سؤالها هو دعاء بين الأذان والإقامة كيف يكون يقول لك صوم سؤال ثاني صوم النافلة إذا لم أنوي صوم ليلا وعندما نهض صباحا أردت صوم هل صوم مستحب ولا لا؟ اللهم صل على سيدنا محمد بالنسبة للصوم الإنسان لما يجي بيت اليوم من الليل باش راح يصوم بيت اليوم من الليل باش يصوم واخر ولا بيت اليوم من الليل قبل الفجر بيت اليوم إذا كان بينك وبعد الإنسان وبين الشيخ ممكن تقصد الدعاء اللي بعد الأذان فهو واضح اللهم رب العالمين الدعوة التامة والصلاة القائمة آتي محمد وسيلته الفضيلة بعد مقام محمود الذي وعدته إنك لا تخلف الميعاد فقط
وفي آخر لقائنا أكيد أشكركما كل من الشيخين قيدر مشعل إمام مسجد الزبير، مفتش الشؤون الدينية أمين المجلس العلمي، والشيخ عماد قندوز إمام مجلس أقول إمام مسجد العزيز، وكذلك عضو بالمجلس العلمي، الدعاء للسيدة الكريمة بكل بيوت المسلمين إن شاء الله. ما يصلح حاجة من كان حاجة سيدة. آمين يا رب. وشكر موصول للزميل بالقاسم بن نعجة في الهندسة الصوتية والفنية، وكذلك لكل من استمعنا. إلى اللقاء جمعا. فيروس كورونا من أجل مناعة جماعية شاملة. الحجرة دي شنو دايرين له؟ الحجرة فوريا ما دخلهاش
تسمى مشكلة. مشكلة الحال. يعني ماهوش غراف بصح مشكل. تسمى راح يديوها. طلع الكهرباء كخالي ما عرفتش. تسمى راح يديوها الكوريير الطوموبيل. داك يديوها منا. المهم يديوها. لا لا علمي يديوها. وفا غرامة وفا. شريزو بالك هم في مبايس ما فيهم شو هي طار بالك ما فيهم شريزو طار يا سلام يا سلام يا هو قدام كوميساريا يعني جايك لا كاروبا انا دور من كوميساريا يعني جيسك لا كاروبا انا ني جيسك اقعد في كوميساريا وش بيه بس نوني سمني جايبت فوس البارا فوس الكوميساريا برك وني جايبات هنا خمس طاكسي جاي عندك من لاكارو يعني قلنا هي الطافية ياسر ريزو ما طاوش الطاكسي يا ودي الله مشكل الله مشكل طيشنا الجرام طيشنا الرمشي يا رب ملينا راح سكان الكوميساريا مين شاطبي؟ شمو في قسنطينة انا بايا ما يديري فيه وكشير ايه كي يكون عندك الكوارط انا نجيو لنا با نورمال ولو ما هادو ستا
كيف جبنا المكتوب احنا هنا رايحين نجي في الفيديو للمامون وليكن احنا في الزون الطارة تشوفوا الحكاية الجمعة دي ما تطيح في حكاية في المكة الناس يجيوا كشغل يعدوا اللي كان هنا الواد حكاية انت بلك وقت اخويا تبدل من خارج من ولاية لولاية المامون ما تهزهاش حتى في كارتيك ما تسوقها ربي يصلح بعد عشان في التشخشية بدأوا دي طمعوا بيل وبدأوا Décalcul en termes de dépenses d'énergie ou en termes d'engagement. C'est-à-dire, à l'avis du propriétaire, chaque joueur veut gagner sa place. Donc, c'est des joueurs qui prennent au sérieux le match. C'est comme était une compétition officielle. Donc, c'est des joueurs qui veulent gagner leur place. Et c'est pour cette raison qu'on a été un peu plus supérieur que les Ghanéens. Mais les Ghanéens, c'est la même chose. Ils veulent gagner leur place également. Même les Ghanéens, le résultat n'est pas aussi riche que notre équipe nationale. Nous, nous avons presque 10 joueurs ou 19 joueurs qui se battent. On a vu hier, on a vu un de Lori qui a été vraiment très bon, on a vu le retour de Hassan, on avait un Brahimi peut-être, son retour qui était juste moyen, il est dû à un rendement collectif en termes de cohésion sur le plan tactique, parce qu'il y a eu beaucoup de changements dans les équipes, c'est ce qui a un petit peu perturbé la cohésion, on a vu des gars qui étaient beaucoup plus cohérents dans leur jeu, contrairement à l'équipe nationale. C'est dû à ces changements aux joueurs qui ne sont pas habitués à jouer ensemble. Donc le coach national a donné la possibilité à beaucoup de joueurs, tout d'abord, de rentrer dans le bain. Et en deuxième lieu, il y avait une évaluation individuelle. Ça m'étonnerait qu'il y ait une évaluation collective, parce que dans le collectif, on doit mettre des joueurs qui ont l'habitude de jouer ensemble, avec des joueurs qui sont préparés. On va aller calmement, on va jouer comme ça, on reste sur des généralités. Voilà, Issem Boulahi va disputer la Coupe d'Afrique des Nations. Ben Sebaïni sera présent. Mandi pense également. Attal, je parle de la défense, il sera sûrement aligné. On avance un peu plus au milieu de terrain. Ben Nasser ne sera pas là lors du premier match. Je pense que Zerouki Zorken, il va recouvrir cette terre-là. Alors, Brahimi, juste devant, c'est une forte probabilité. Belaïli, côté gauche. Mounidja, Mahrez va prendre du côté. C'est quasiment un de trois éléments de l'équipe qui va jouer le premier match. Tout à fait, mais je parle quand il y avait beaucoup de changements. Après, on reviendra sur la deuxième mi-temps. Restons sur la première déjà. Parce que sinon, on va s'embêter. Restons sur la première. C'est tout à fait normal qu'on entame un match de préparation. On doit assurer un certain équilibre. Une fois que l'équilibre est déjà sur le terrain, une fois que l'entraîneur commence à faire ses changements, donc c'est des joueurs qui vont entrer dans une organisation de jeu et dans une organisation de jeu qui est un peu cohérente et qui est déjà en place. On ne peut pas commencer un match de préparation avec des joueurs qui n'ont pas l'habitude de jouer en champion. Il a mis des joueurs qui ont l'habitude de jouer ensemble et en deuxième mi-temps, il a commencé à mettre des joueurs. Dans son animation du jeu. Vous pensez qu'il va rester sur cette stratégie avec deux milieux récupérateurs? Ça assure l'équilibre d'équipe. Moi je pense qu'il va rester beaucoup plus dans son 4-2-3-1 ou bien carrément dans un 4-3-3, mais les choses vont changer en termes de transition quand on a le ballon. Donc il va y avoir un changement dans le placement pour être un peu plus clair dans le placement des joueurs dans le bloc défensif. Et quand on a le ballon, ici il va y avoir un changement dans le placement et dans la projection de certains joueurs dans la zone de l'équipe adverse. Très bien. Ça, c'est ce que vous dites. Pour vous, voilà un peu les deux animations proposées par Djamel Belmadi durant la compétition. Alors, je voudrais revenir également. Vous l'avez dit, il y a une richesse d'effectifs. Il y a des joueurs, par exemple, on a vu Adam Ounes sur le premier but. Il s'est amené le premier but, Adam Ounes. On a vu toute sa palette technique sur son geste. Bon, quand on a vu Adam Ounes, c'est un exploit. Je dirais que c'est un exploit individuel. C'est ce que je dis. Ce qui m'a plu, on a essayé de bloquer cette équipe pour ne pas s'exprimer comme...
On a vu également un Ben Sebaini répondre présent. Il est effectivement tout le temps à fond, malgré que c'est une pièce sûre dont l'équipe est un élément qui est titulaire à part entière, mais sa porte, qui se donne tout le temps à fond, il ne fait pas beaucoup de calcul en termes de défense dynamique ou en termes d'engagement dans le match. On a vu également sur la première mi-temps le jeu est bien balancé sur le côté gauche. Le côté droit était un peu notre point faible. C'est tout le temps comme ça, c'est ce qu'on appelle maintenant le circuit préférentiel. Donc quand il y a une équipe, quand elle est forte sur les deux côtés, donc il va y avoir une variété en termes de... pas notre point fort. Moi je pense d'une manière générale, quand on est fort sur les deux côtés, donc il va y avoir une variété en termes d'animation offensive. Mais quand on sait qu'on est fort sur les côtés, donc c'est ce qu'on appelle... Thank you.
الانتقالية للكرة الدولية بعلى باب إشرف والي علبة ورئيس الاتحادية الإفريقية للكرة. مستمعينا نشكر لكم طيب المتابعة والإصغاء، تقبلوا تحياتي في أمان الله. كيف جبنا المكتوب هنا في اللي يدور بالفدار هو ما زال تجبن الله يبارك خير كبير. شيلي وين ندر سرعه وندر سرعه من بحث الكوربة صافي جرتها بالديريكت ما تدورش الدور غير من الحبس برك هك راهي ما تدور والو هك ديريكت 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 حتى الدور من الحبس نسيتو هذا ما كان دير زحه سيبها طوموبيل تروح وحدها تروح وحدها عندي طوموبيل تروح وحدها تعرف الدار
ايه شال هاج صح بيسهل شو يقتلني الفيو داع بارد صب النو وكا ولا يشعلوا كل مبعضة ما بقدين تشوفوا فيهم ولا لا والفيو كامل شعب لحمر لحضر اللي محروقين في المنطقة هذا هو كيف يقولون ستاسيون مناف الفيو حابس وشو قد يتبع ما هو شي برك الحال بس كل عداد عباد بس كل عداد سيد قال
عقبة الحصان. نشوف كده صورت وقت البركة. ليكيب نمبانو الوقت وصلنا الوقت بتاع الفانتا الفيديو. ان شاء الله تكون عجبتكم جولة ليكيب. خليكم معي الاخير ونقولكم تلاقوا وقت وقت.